گدان ٹی وی چاروکاں مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمنداں، مروچی ما گوں گدان آرکائیو مراگش ءَ شمئے خدمت ءَ حاضراں۔ گدان آرکائیو چی یے؟ گدان آرکائیو ءِ تہا ما ہما مراگشاں، ہما انٹرویواں، ہما گپ و ہبراں شنگ کناں کہ آ مردم زندگ نیاں۔ بزاں شہیدانی گپتگیں انٹرویو کہ ہمایاں وتی جان و وتی ساہ پہ بلوچستان ءِ ہاترا ندر کرتہ، ہما مردم کہ زندانانی تہا مرتگاں، شہید بوتگاں، یا کہ آیانی چشیں ریکارڈیں انٹرویو مارا دست کپی۔ ایشی ءَ چہ ابید مئے زانتکار و کواس یا سیاستدان یا کہ شاعر و ادیب ءَ چیز استاں کہ آ ہنوں دنیا ءِ تہا نیاں، بلے آیانی انٹرویو، آیانی ریکارڈاں کہ تاریخ ءِ بابت ءَ، لبزانک ءِ بابت ءَ یا کہ دگہ کجام سرحالے ءِ سرا بنت ایں، آ مارا دست کپاں، آیاں ما گدان آرکائیو ءِ تہا ایر کناں۔ اے ہاترا کہ باندات روچ کسے ءَ را ہمیشانی کہ ضرورت بی پہ ریفرنس ءِ خاطرا یا کہ پہ دگہ وانگی و سرپدی ءِ خاطرا، گڑا ہمے چیز کہ درا ہستاں، ہمے مواد و مڈی کہ ہستاں کہ مئے قومی میراث آں، ایشاں ما گدان آرکائیو ءِ تہا چہ آیاں دست پہ کپنت ایں۔ گدان آرکائیو ءِ تہا شہیدانی انٹرویو یا کہ شہیدانی گشتانک یا کہ شہیدانی ہما دیوان پرسنل کہ مارا ریکارڈنگ ہر چیزے کہ مئے کرا دستا کپتا، چیزے آڈیو ایں، چیزے ویڈیو ایں، ایشاں ما کوشش کناں کہ ایشاں پد ما دوبارہ باز کوہناں، اے کوہنیناں پد ما نوک بکناں اور اپڈیٹ بکناں اور تاکہ ریکارڈ ءَ ایر بکناں۔ بلے شما ہم مارا کمک کرت کنے کہ کجام مردمے ءِ کرا کہ یک شہیدے کہ آ زندگ نہ یا کہ مئے بلوچ ءِ ایدگہ شخصیت کہ ہستاں، چونکہ آ لٹریری بہ بنت ایں یا کہ مذہبی بہ بنت ایں یا کہ کجام فیلڈ ءِ مردم بہ بنت کہ زانتکار و کواس بوتگاں، آیانی انٹرویو یا گشتانک ہستاں، شما آیاں مارا دات کرت کنے کہ آیاں ہم ما گدان آرکائیو ءِ تہا ایر کناں تاکہ آ اوں ریکارڈ ءَ ایر بہ باں۔ بلے مروچیگی مئے اے آرکائیو اولی مراگش ما ایر کرتہ کہ شہید ناصر ڈگرزئی، شہید عابد سلیم، شہید مہراب اور شہید عابد رسول بخش ءِ حوالے ءَ ایں کہ شہید عابد سلیم اور شہید ناصر ڈگرزئی کہ آ جنوری 2011 ءَ چہ پنجگور چتکان ءَ برگ بوتاں۔ و گوانک ریڈیو ہم باز منتواراں کہ آئی وتی بازیں مواد مارا داتگاں۔ اے مروچیگیں مئے مراگش اور مروچیگیں مئے ایش ریکارڈ کہ ہستاں، ایش ما چہ گوانک ریڈیو ءَ چہ زرتگاں کہ ایشی تہا شہید ناصر ڈگرزئی اور شہید عابد سلیمی ماس اور شہید ناصر ڈگرزئی ءِ براس ءِ توار ءَ کہ جنوری 2011 ءَ شہید ناصر ڈگرزئی ءِ لوگ ءَ شہید عابد سلیم، شہید مہراب، شہید عابد رسول بخش، شہید ناصر ڈگرزئی کہ و ناصر ڈگرزئی بیٹک ءَ نشتگ و نان ورگا اتاں کہ پاکستانی ریاستی فوج ءَ یک ایجنسی ءَ آہت و آیانی بیٹک ءِ سرا یا ہمے مہمان خانہ ءِ سرا ارش کرت و ایشان ءَ بڈا کرتنت و برتنت کہ چیریں جاگہاں۔ یک ہپتگے ءَ چہ پد شہید ناصر ڈگرزئی و عابد رسول بخش ءَ پنجگور ءِ یک جاگہے است گوارگو، گوارگو ءَ پد سہت کنر ءِ جنگلانی تہا ایشاناں جتگ و تیراں جتگ و دور داتگ اتاں، بلے قسمت ءَ ناصری زندگی ہست ات، ناصری ساہ مان ءَ، ناصر ءَ تیراں ہوں لگتگ ءَ، بلے عابد رسول بخش شہید بوتگ ءَ۔ پدا ایشاناں لیویز ءَ چتگ اتاں، یک مردماں دیستگ و لیویز ءَ حوالہ داتگ اتاں، پدا ایشاں ناصر ڈگرزئی برت کوئٹہ ءَ پہ علاج ءِ ہاترا، بلے دومی رندا پدا کہ آرا پہ علاج ءِ ہاترا برگ ءَ اتاں، گڑا پاکستان ءِ خفیہ ایجنسیاں پدا ایشی سرا بوتنت اور پدا ایشاں چہ کوئٹہ لکپاس ءِ ایریا ءِ نزیک ءَ چہ آئی ءَ را پدا آوار جت و پدا آئی ءَ را جت و شہید کو دور دا۔ بلے ہمے دوران ءَ کہ شہید عابد ناصر ڈگرزئی یلہ کنگ بوتگ ءَ، گڑا ہمے دوران ءَ ریڈیو گوانک ءَ گوں آئی رابطہ کرتگ ءَ و آئی جند ءِ انٹرویو گپتگ اتاں کہ آئی وتی ٹارچر بوتگیں گپ، آئی وتی بلوچستان ءِ مہر، آئی وتی ہما چمدیستیں احوال کہ است اتاں، آئی گوں ریڈیو گوانک ءَ جتگ اتاں۔ دومی نیمگ ءَ شہید عابد سلیمی ماس ہوں، آ کہ ما ہوں مرچی دنیا ءَ نہ ایں، آئی ءَ را ہوں ریڈیو گوانک ءَ انٹرویو کرتگ ءَ کہ آئی بچ ءِ بابت ءَ اور ہمے حالت و واقعاتانی بابت ءَ کہ ایشی تہا شہید عابد سلیم ءِ ماس ءِ انٹرویو اور شہید ناصر ڈگرزئی ءِ جند ءِ توار و جند ءِ الفاظ ایں کہ آ گوں ریڈیو گوانک ءَ گپ ءَ ایں، ایشی ءَ چہ ابید شہید ناصر ڈگرزئی ءِ یک براسے ءِ توار ایں کہ آ اے مراگش ءِ تہا گون ایں گوں۔ چہ اے وڑ ءَ بو کہ منی زہگ گسا ات نا، اے ٹیم با دیگر ءِ نماز، عصر ءِ نماز ءَ چہ پاد منا گوشی، منی سنگتے ءَ منا ٹیلیفون کرتا چتکان ءَ، منی رندا بیا۔ مارا گوشت تو رئے اللہ تئی حفاظت کن، برو محلہ پدا بیا۔ چہ جوانیں شر محلہ رئیں، سنگت ءَ زوریں پدا واپس کائیں نی۔ مغرب ءَ چہ واپس کائیں۔ مغرب ءَ واپس نیات، پدا شپ اما اینگو آنگو جست و پد کرت و مخلوق ءَ اے گپ ما چہ دگرے دپ ءَ اشکت کہ زہگ ءَ را فوجیاں چست کرتا۔ من گوشت فوجی ہر چی چست کناں کہ اے اسٹوڈنٹ، ایشرا کار بار، اے گسا بوتا، گسا اینکو اینکو، مرا اے گپ چی باور نہ بو۔ اما شت جست پد کوئی شپارا پہ عذابی انگو آنگو روچ کرت۔ پدا من وش شتوں اما ناصر زی گسا۔ ناصری ماسر من گوشت، منی زھگ شمئے گسا استاد چون چستش کرتا پچ برتگش۔ چین آ ما تئی زھگ گستا، ما چائے گراستا، چاہ پیما داتگاں، چائے ورگا بوتگاں، گڑا گاڑی استا، بے ہمے گسا را حملش کرتا، گوشتگش بیٹک تا پترتا، گوشتے ناصر کجامیں؟ نوں آیاں نہ گوشتہ ناصر کجامیں، ایشاں درستیناں جتا، سکا جتگ انتش۔ نوں شر چماں بستہ، دستاں بستہ، گاڑی ءِ تہ دور داتگ۔ من گوشت گڑا منی زھگ ہمیشاں گون ات؟ آیاں گو ہاں گون بوتہ تئی زھگ۔ من گو منی زھگ چو نہ بو کہ نجست و دگہ جاگہ نہ شو؟ گوشی نہ، چو نہ، ما دیستہ کہ گاڑی ءِ تہ شتہ برتگش۔ نوں پدا دو شپ گوست، سیمی شپ ہمیشیں نوں ناصر ءَ و آ رسول ءَ دور اشتہ گوارگو ءَ۔ اے بانک کہ شما گوش داشت، اشی عابد سلیمی مات ات۔ وہدے کہ اشانا چست کناں، 23 جنوری 2011 انت، چتکان ءَ ناصر ڈگارزئی ءِ گس انت، چتکان پنجگور ءَ۔ واجہ ما نندوک اتاں، 4 بجے، 4 بجے 15 منٹ گوستہ، کمے سہی حادثہ بو، ما سنگت چو چائے ورگ ءَ اتاں۔ تقریباً 4 بجہ 15 منٹ گوستت کہ واجہ کار آتن کہ ہمے سرا وتی توپک و وتی سلاہ و تفنگش داشت۔ 4 بجہ 15 منٹ گوستت کہ آتن کہ ہمے منا و ایشاں ما جاگہ و سیدان ءَ گولی جت، بقایا منی آدگہ سنگتانی چمان بستش و پشتا دستان بستش، باقی منا و چست چست برتش، باقی پدا اودا چندے سزا مر داتش وتی کڈ واڑانی تہا۔ ما چہ ناصر ءَ ہمے لوٹ کت کہ آ تفصیل ءِ سرا گپ بکنت۔ جی بس اے ٹیما تقریباً اے ٹیما مئے کرا آتا، اے ٹیما صرف مئے بیٹک کے دروازگ دو بوتگا، ایشی سائیڈ آتا، شاہ سائیڈ آتگا، ایشانی جندے گاڑی ایجنسی والا نے دو بوتگا۔ ایشانی گاڑی دو بوتگا، 4 بجہ 15 منٹ گوستا، یاتگاں کہ ہمے سرا حادثہ بوتا، باقی منی سنگت تنا ایشان چمان بستگاں، شمودا چستش کرتا برتگش، منی شودا چمان نہ بستگش، منا شہ بیٹک کشتا، منی چمش بستا، یعنی پدا منا کہ گولی لگتا، من بیہوش بوتگوں، منی آدگہ سنگت کہ شہید عابد بوتا، آئرا چندیں داغ و سزائے داتا، باقی منی جندے یک دست ایشان گلیڈر کرتا، دگہ یک دست ایشان من یادگہ وڑے مشین سرا، مشین والے گلیڈر سرا مان کرتا۔ باقی اے ٹیما شان دور دیگے ٹیما مارا برتا شپے تقریباً 12:30 ءَ۔ شپے 12:30 ءَ کہ مارا دور دیگے ٹیما برتگش، ایشاں مرتا مارا دور داتا، اے ٹیما تقریباً من چار پنچ گولی جتا۔ باقی اے ذات اللہ پاک بچارینوکیں ذات ایں۔ باقی منی یادگہ سنگت شہید عابد بوتا، آئی قربانی داتا۔ ما و نزن کہ آ شہید بی، ما آتون تاکہ آ شہید بوتانی کشگا، ما آتون کہ صحیح اے ٹیما زندگ ات۔ تقریباً 1:30 ٹیما شمار بو دور داتا، 3:30 بجہ منی جند من سما بوتگوں، باقی 3:30 ءَ پد من بیہوش بوتگوں۔ مئے لوٹ چہ آئی ہمے بوت پدا کہ آ تفصیل ءِ سرا وتی گپاں بکن کہ ہرچی گوں آیاں پیش یاتہ۔ واجہ مارا اے ٹیما کہ مارا شوتی ایشاں وتی کیمپا کہ چست کنائینتگ، صرف منا ہمے محسوس بو کہ دو جمپ ایشانی است ات کہ ایشانی جندے ہما نزیک بازار کیمپ بوتا، ایشاں مارا چست کرتا، آ شہید عابد ءَ جتا آورتا سوارش کرتا، چم بندنوک بوتگا، باقی منا جتا سوارش کرتا، یعنی من پہ وتی پاداں نہ بوتگوں، منا چستش کرتا، گاڑی ءِ پشتا دورش داتا، باقی منی آدگہ سنگت شہید عابد بوتا، آئی چم بندنوک بوتگا، باقی آئرا آورتا دورش داتا، شدا منا معلوم نہ بوتا۔ باقی ہمے ٹیما کہ ما انچ زانی کہ مارا برتگش گوارگو ءَ ہما سیٹ فتح علی نزدیک ءَ مارا ہمود دورش داتا۔ ما دستبندی کت کہ آئی ہمے بگوشی کہ ہما وہدی کہ آیاں چہ گسا چہ چست کرتگ انت، ہما کسہ آں تفصیل ءِ سرا بکنت۔ جی، گپا سمجھگا نہ۔ مئے جست ایش ات کہ آ 23 جنوری ءِ گپا بکن کہ ہما روچی کہ اودا لوگا چہ چست کتگ، ہما گپاں دیما ببارت اولا۔ اچھا، منا شہید عابد ءَ ایشاں وتی بازار کیمپا برتا، باقی منی آدگہ سنگت میرا بلوچ بوتا، آدگہ سنگت ءِ نام عابد بلوچ بوتا، احوال ہچ معلومات نہیں آدگہ سنگتانی۔ صرف ہمے شپا کہ مر چست کرتش برتش سیمی شپا۔ منی جند بے ہوشی حالت تا، صرف من ایشاں یک دو داغ داتگ، باقی سزا ہی داتگ، باقی منی جندا را ایشاں جست کو کہ بھئی شمئے سنگت، شمئے حال احوال، شمئے حساب کتاب گون کن، باقی منی جندا را ہوش نہ بوتا تاکہ دور دیگے ٹیما۔ عابد رسول بخش گوں تو ہور بوتا یا کہ دورا بوتا؟ جی ہاں، واجہ شہید عابد دورا بوتا، من استیں ایشانی ہما اسپتال ء تہ بوتگوں، صرف منی چم بندنوک بوتگوں، ما ہمے زانت اسپتال ء، باقی ایشاں پوتی گپانی خاطر ء من یک ڈرپے جتا، باقی اے منی پادک کہ ہما جاگہ ایشاں تیر جتا پرشتا، ایشاں باقی ہمیشی را صرف پٹو مٹو بستا، صرف پہ دو روچ ء خاطر، دو روچ ء تہ ایشاں مر خوراک مراک چاہ ما نہ داتا، باقی مئے سرا ظلمش کرتا، باقی ایشانی آدگہ مردم آتگ شپ ء نیما مارا شہ وابا پادش کرتا، یعنی مارا ذہنی ٹریشنش داتا، بھئی شمئے ما شو گوارا نہ کاراں، شو ماسا نہ کاراں، شو پسا نہ کاراں، شمئے بھئی آدگہ سنگت کجایاں؟ یعنی مارا ذہنی ٹریشن باز ایشاں داتا۔ اولی جست پرس چے بوتگاں کہ شمارا اودا کتنت؟ اولی جست آئی اے بوتا کہ بھئی مئے ٹیلیفون ء سرا گپ رکارڈ بوتا کہ بھئی اے ٹائم ء تہ کہ ترا بھئی ترا زران کے داتگاں۔ من اے گپ جت بھئی زر مئے جندے وتی سنگت تے ٹینکی ء زراں من ء گوناں۔ باقی ایشاں من ء ہمے جست و پرس کو، باقی شود و پد ایشاں منی جند ء را، صرف ایشاں منی جند ء را سے گپ جت اور ما ترا علاج ہے، ما ترا دگہ سزا نہ دیں، باقی تو تی آدگہ مردماں ٹیلیفون کن، بیائیت، باقی منی آدگہ سنگتاں، آدگہ سنگتاں ٹیلیفون کرتا، مئے دگہ سنگت تیرا گوشتگی بھئی شو ٹی وی اسٹیشن ء کرا بیا، من گرگ نہ بوتگوں، من جستگوں۔ منی جندا رنکا چیز کو، سزا رضا حساب کتابش کو کہ تو تی سنگت تم بگو۔ من گو بھئی منا سنگت نہیں، منا حساب کتاب نہیں، میں اوڑے مردمے نہ ہوں۔ باقی اون کافی مارا سزا دات۔ یعنی منی آدگہ سنگت تنا اون باز تنگ کرتت۔ یعنی منی جندا را اون وت شمودا وتی وڑا کرتت۔ ٹیلیفونانی گوشدارگ ء بابت ء آئی ء ما ہمے جست کو کہ آ کمکے گیشتر بگوشی، آئی ء چے جست اش کو؟ جی ہاں، اولی سرا ایشی ٹیلیفون ء تہ گپ ریکارڈ بوتگ انت کہ ایشی گوشتگ کہ بھئی شمئے وڑا، باقی آئی کہ ایجنسی ء مردم وتی چی کرتگ، باقی آ مردمان، باقی آ مردمان ما زانیں کہ آ چے وڑا ای قصہ و چے وڑا ای حادثہ گوں ما بوتگ انت، باقی آ مردمان ما زانیں کہ چے، ای مردم کے بوتا، گوں ما چے وڑ بوتا، چے حساب کتاب بوتا۔ آیاں چونکا سرپد بوتاں کہ چار مردم چتکان ء تہا یک گسی ء تہا شما نندوک اے چے وڑا یتکاں کہ شمارا گپتش برتش؟ واجہ چو گپ اے وڑا بوتا کہ ایشی ہما ایجنسی والا مئے چو ہمساہگے نزدیک و گورگے۔ ایشرا معلوم بوتا تا کہ بھئی اے مرد موٹر سائیکل ء سوار ء رہگ ء انت، پدا ما چو سفر ء ارادہ پکنک ء، مارا چو پکنک ء سفر ء ارادہ تا کہ مئے چاہ تیار بو، چاہ دیما بو، ما سکو بیٹھک ء شیسے رسے آت، واجہ شیسے رسے آتاں۔ باقی تاند مارا موقع و حساب کتاب دیگ ء، باقی مارا وتی یادگاہ سسٹم ء مارا موقع نہ رستاں۔ اچھا، مختصر وجہ نہ کنانی، باقی مختصر ایش انت کہ ما نندوک بوتگاں، مئے کرا باقی ما سنگت پروگرام یا چو پکنک یا دعوت یا سر گپتگاں، مئے کرا دگہ سنگت زر بوتگاں، ٹینکی ء 10 لکھ روپی۔ شودا درآیگا بوتگاں ہماوان نیمگا، باقی ایشانی ہمیشانی مردم مئے سرا بوتگاں، چی ٹیم در کایاں۔ منی سنگت نام وارتا، منی زند بیٹھک ء، ما چائے ورگا بوتگاں ہمے ٹیما، گڑا چائے ورگ ء ٹیما تقریباً 15 منٹ، 20 منٹ ء رند کہ واجہ کار آتگاں، باقی آیگ ء گوں انچو منی جند ء را تیر اش جتا، باقی منی آدگہ سنگت تانا دزگیرش کرت، باقی شودا منی چمان اش بیٹھک ء ڈن بستگش، باقی منی سنگت تنی دستان ہمودا بستگش پشتا، منی سنگت تنی چمان بستگش بیٹھک ء تا، یعنی من پوتی جند ء چمان دیستا۔ باقی منا یک گاڑی ء سوارش کرتا، باقی مئے کرا دو پرپٹ وشتو بوتا، اے دوئیں پرپٹان ایشان زرتا، ایشان دوئیں پرپٹان زرتا، اے شتگاں۔ باقی ایشان منا سوار کرتا، اے سیڈ راہ شتگاں، باقی منی سنگت تنا سوارش کرتا، اے سیڈ راہ شتگاں۔ من ہمے ٹیما زانتا کہ من پہ سما بوتگوں، منا یک بلوچے اودا جوسے وارینتا، منا گوشتی شپی شمئے آخری شپے، شمارا برگا۔ پدا ما دست مستن گریڈر اش کرتا، ایشا اش کرتا کہ بھائی تو شما کی سنگت تنی حال احوال بدیت، شما وتی سنگت تنی حساب کتاب بدیت، شما وتی سنگت تنی گسان بدیت، شما وتی دوست سنگت دستا دیت، ما شمارا قسم لا دیں، شما پہ ما کار کنیت۔ باقی ما شمارا الا دیں، یا ما وعدہ، ما مسلمان ہیں، ایشی آئیں۔ باقی ما گوشتگیں، ما ایوڑ مردم نے، حساب کتاب نے، میں 10 گلیڈر کرتا، باقی مارا سزا داتا، باقی داگ داتا، باقی منی آدگہ سنگت شہید بو، عابد بوتا، یعنی من و یک جاگہ نہ بوتگاں، من جتا بوتگوں، آ جتا بوتا۔ صرف چست کنگ ٹیما سیمی شپا، سیمی شپا چست کنگ ٹیما گڑا منا ساری برتا گاڑی تو دور اش داتا، تاکہ من شہید عابد دیستا، من شہید عابد دیستا کہ چی گروک بوتگاں، گڑا من اوشی گاڑی تا دست ملائینتا، صرف آئی یک گپے بوتا، یک گپے بوتا، اللہ مر پہ عزت تے سر شہید کو، صرف آئی یک گپے بوتا، گڑا پشتا مر جاتا گش۔ بھئی شما، آپ لوگ کیوں بات کر رہے ہیں؟ پدا شدم مر برتگش، شدم مر برتگش، مر ای سما نہ بوتا، مر کجا برگاں۔ گڑا اولی سرا منا دور داتا، پدا شہید عابد دور داتا، یعنی وشتوک بوتا، آرے جتا تش تقریباً چار تیر، پنچ تیر شہید لگتت۔ پدا شود پد شہید مردم گوں رابطہ کو، گوشیتے بھئی شہید را داگ داتت۔ تے واجہ مارا 12:30، 1 بجے کہ دور داتا تا 3:30 ما سما بوتگوں۔ اچھا، 12:30، اچھا، 12:30 بعد من بیہوش بوتگوں۔ چہ 12:30، کہ 12:30 مر دور داتا تا 3:30 من بیہوش بوتگوں۔ پدا مر سما نہ بوتا۔ صرف ما انچو اشکتا کہ کچکانی وقتگیں حساب کتاب ہے۔ صرف من لاتے آواز داتا۔ صرف ما ہمیں زانتا کہ علاقہ گوارگو سائیڈ و پدا اما یک سما بوتگاں، پدا مخلوق گوشتا شمارا گوارگو سائیڈا، فتح علی سائیڈا دور داتا۔ فتح علی سائیڈا مر دور داتا، پدا 11:30، 11:30 گڑا مارا لیویز دیستا، 12، 1 بجے کہ پنجگور آتگاں، پنجگور آتگاں گڑا خیر ہمے گڑا ٹپ مپانی اون مون درا در آتگاں، باقی شما وتی کارروائی کرتا۔ باقی مارا ہمیشہ اون مون چڑھائینتا، شودا بس ہمیشہ مارا سوارت کرتا، پدا مردم پہ علاج برتا۔ جست پدا ہمے ناصرہ بو کہ اے وہدی کہ شمارا گوارگوا شپا یارتے، شمارا چہ وڑا تیرش جت؟ شمارا دورش دات یا کہ اوشتاتکائی تیرش جت؟ واجہ شہید عابدہ وشتارینتگش، منی پادگانا ساری تیر لگتا، من وشتات نہ کرتا، صرف منا چگل داتا، منی یک دو جاگہ میں سنگ لگتا، صرف منا چو چگل داتا، منا یعنی چو من کپوک بوتگوں، منا تیر جتا، باقی آ شہید عابدہ آرا وشتکانا تیر جتا۔ تیر جنگ ء وہدا عبیدہ چیزے گوا یا ترس لرزے است آئی توکا یا کہ آئی ء گریت و آئی ء پریات کو؟ ما واجہ آئی تا ہمے کہ ہمے اشکت، ہمے اشکت لا الہ الا اللہ محمد رسول اللہ، صرف ما ہمے توار اشکت تاکہ من پہ سما اتوں تاکہ شنی گاڑی لیٹ شد، من سکو ای پدا واپس میں آیا۔ تا 5 منٹ، من 10 منٹ انتظار کو، پدا من شہید بوٹ کشتاں، شہید پادا گو دل لگا سے ٹیم تا شہید را، شہید را سما اتت، شہید را سما اتت، من تاکہ وتی منا بنینی گورات، صرف منی جامگ را کشتتش۔ شہید جامگ بنے، شہید کوٹ، ای درا گورا اتاں۔ یعنی چم گروک اتاں، من تاکہ ہمیشانی پیلک را دور کو، شہید چمان من چارتاں، شہید ای ٹیما سما اتت۔ تقریباً تا 3 بجہ، تا 3:30 پدا چارت، شہید را سما نبوت، ای ٹیما چی رگ ماگا نجت۔ گڑا شود و پس 3:30 پد منی جند بے ہوش بوتا، پدا ہمیشہ صوبہ سرا یعنی ما پدا لوٹت کہ آئی ہمے بگوشیں کہ اودا چتکان ایف سی کیمپ ء گوں شما چے کنگ بوتا، ہما وہدی کہ شما توکا بوتگے؟ جی واجہ، اودا ایشانی تا گون بوتا، بلوچ گون بوتا، مری گون بوتا، پٹھان گون بوتا، اے ٹیم ہمے چست کنگ آتگاں۔ صرف اودا منی جندار شپے 3 بجہ پادش کرتا، منا سزا داتا، بھئی تا پلان سنگت تے گسا، پلان سنگت تے گسا زانے نہ زانے، پلان سنگت تے گسا زانے نہ زانے۔ من گوشتہ من کس سر نہ زانی۔ گڑا پدا ایشاں کافی منا سزا داتا، باقی من شمی تیرانی وجہ بے ہوش بوتگوں، پدا گڑا منا سما نہ بوتا۔ سزا یک منٹ چلوں کرسی سر نندی کہ من چکا چت گوشتگ تکلیف بوتوں۔ اچھا، اگہ تفصیل سر گپ ہمے چا اولی روچا کہ ایشاں منا اودا برتت اسپتالا۔ ما ہمے زانتت کہ اے بازار تاہیں گاڑی گوزگا ہیں، ما ہمے سوچ دتت کہ اے بازار کرے گڑا کیمپ ہیں۔ باقی ما اولی ایشانی سوچ اے بوتا کہ تئی سنگت، تئی سنگت، فلان سنگت، فلان علاقے سنگت، تو من ایشانی دبار تو پہ ما کار بکن۔ تو پہ ما کار بکن، من اما اے ہمے وہدیں کہ تقریباً منی کرا چار پنچ مردم آتک، ایشان تہ یک مری گون بوتا، بلوچی کرتا۔ من ترا زانی تئی نام ناصر ایں، باقی تو خاصیں مردمے بوتگے، ایشانی اے وڑ، اے وڑ، باقی حساب کتاب انت، ایشانی ہر وڑا تو گون بوتگے، یعنی تو پہ ما کار بکن، اے ہمے وعدہ ایں، ہمے ترا علاج ایں، تو صرف پنچ مردم مارا بگران بدے، ما ترا علاج ایں۔ من گوشتے بھئی، من نہ وڑی کارا گون ایں، نہ حساب کتابا گون ایں، من یک غریبیں بلوچے اوں، کاروبار والا مردمے، منی جندر بھی دکان ہستیں، ہوٹل ہستیں۔ گوشتگے نہ بھئی، تئی چنی خاصیں مردم بوتگے، ایشیاں۔ اے تئی سنگتانی ایشیا لوٹ کتا، جست کتا، اے چونیں سنگت بوتگاں؟ واجہ، آ سنگت اسٹوڈنٹاں، بی ایس او گاں، صرف نعرہ جنوکاں، زندہ باد، مردہ باد کنوک بوتگاں، صرف پماوانی واسطہ من تنگش کرتا کہ بھئی تو ایشا نزانے، نزانے۔ من گوشتہ بھئی، من ایشا نزانی، من یک غریب مردمے اوں، بھئی، من یک ہوٹل کاروبار کنوکے اوں۔ پدا مزید ایشا منا اولی شپا الہ کرتا شپ 3 بجا۔ پدا دومی، پدا صبح سرا چٹ مالا وقتی آتگاں، پدا ایشا منا پاد کرتا، بھئی تو پروم کیر زانے؟ نہ واجہ، بلوچی تو منا جست کرتا، بلوچی تو منا جست کرتا، مری بوتا، لاگر مود مزن بوتگاں، کلاہ سرا بوتا، بلوچی چوٹ پادا بوتا، شلوار سرا بوتا۔ ایشی منا جست کرتا، پدا دومی شپا تقریباً دگہ شمی بروائیں دو ہفتہ، پدا ایشا منا جست کرتا، بھئی تو پروم کیر زانے؟ جی ہاں، من اردو تو جست کرتا، اردو جست کرتا کہ آپ پروم والا تو دو تین آدمی ہے، اس کو جانتا ہے، نہیں جانتا ہے؟ دوسرا آدمی ایک مقبول ہے، ایک دوسرا ہے، ایک تیسرا ہے۔ میں نے بولا، بھائی، میں کچھ نہیں جانتا، میں غریب آدمی ہوں۔ باقی شیشی پد پدا نیمروچ ٹیما پدا بلوچ آتا۔ واجہ ہما اردو کرتا، من گوشتا من اردو نزانی، من بلوچی گپ کرتا۔ باقی آوان، باقی دومی روچ بوتا، یعنی ما شہ بے خوراکی ءَ، یعنی آپ مارا نہ داتگش، باقی ہچ چیز نہ داتا، باقی شما جاگہ کہ منا شمی لوگا جتگش، منی اون مون ہمودا دراتا، من باقی بے ہوش بوتگوں۔ پدا دومی روچ منا وش سما نہ بوتا، سیمی روچ بس ہمے بوتا، پدا ہمیش مغرب ٹیما اتم نہ جستش کرتا، صرف اودے یک بلوچی بوتا، کوٹہ گی بوتا یا منگچرے گی بوتا، چو من نزانی، نی چی منا یک جوسی داتا، گوشتگی بھئی، اے جوسا بور، مرچی شمئے آخری روچ ایں، مرچی شمارا برگا ایں، دور دئیگا ایں۔ جست ہمے بوت کہ اے منگوچر والا بلوچ ءَ کہ شمارا گوشتی کہ شمئے آخری روچ ایں؟ جی ہاں، ہما بلوچ ءَ منا گوشتہ، اے جوسا بور، اے جوسا ہم پہ دزی آورتہ، تہ ایشرا بور، ہما ایشانی گڈبین بوتہ، باقی ہما دیما بوتہ، من نزانی جوسا را شمے دیم پہ دیم دکان ایشی لوٹارینتہ، منا گوشتی کہ منا سک افسوس بئیگا کہ تو سے روچ خوراک ہچی ترا نداتگش۔ من باقی بلوچی اوں، گوں من بلوچی زبان ءَ گپ کرتہ، من براہوئی اوں، باقی بلوچی زبان ءَ گوں گپ کرتہ، من بھئی منگوچرے مردمے اوں، منا آورتہ جوس وارینتگی، منا گوشتگی بھئی شما آخری سطر ایں، باقی ترا برگا آں، شپی دور دئیگا آں۔ ہمے ٹیما یعنی منی چہ دل مل توسگ اتاں، ہمے ٹیما شما ڈرپ پیجت، منی ڈرپ پر کشتش، منا گوشی بھئی ترا آدگہ کوٹی شفٹ کناں۔ خیر، کینولا مینولا ہم درا کشتش، باقی ما ہمے دی کہ مارے چمان بستش، من گوشی ترا دگہ کوٹی شفٹ کناں، ما سہ کمرہ گاڑی ءِ کنڈا دورش دا، ہمے گاڑی ءِ پشت ءَ آوریں بمپر من لگت۔ پدا ما سہ کو گومن شہید عابد ءَ آو سوارش کو، صرف شہید عابد ءَ ہمے آتاں، شہید عابد منا گو کہ دستار داتی، من وہی دست ملاریں، من گوشی کہ بھئی من تو حال فعال روگا آں پہ شریں راہ ءَ۔ بس ہمے گپ اب بوت، من گو بھئی اللہ مارا ہمے شہیدی ءَ نصیب کو۔ باقی ہمے گپ ہمے دو بوت، پدا ایشاں گاڑی اسٹاپ کو، پدا ہمارا جاتش۔ جاتش شود پد ایشاں بو یعنی ہمارا و ہما علاقے ءَ دور دا۔ ٹیم ما ہمے چارت کہ 12:30 ٹیم ات، تا 3:30 من جند ہوشا بو۔ منا چہ اسپتال ءَ زرتش، شہید عابد ءَ چہ دگہ جاگہ ءَ آورتش۔ یعنی منی چمان چہ اسپتال ءَ بستش، منا شیشہ سے مردم ءَ چست ءَ چست کرتگ، ہما منی پاد نہ پرشتگ، ہما منی پاد ءَ را گپتتش، آ منی پاد پرشتگ، آ جال ءَ گران ات۔ آ زمین ءَ گران ات، باقی یکے منی مودان ءَ گپتگ، یکے منی کالر ءَ را گپتگ، ایشاں من ءَ چست کو گاڑی ءِ پشت ءَ دور اش دا۔ دور اش دا، اے منی پاد ساری ءَ الٹہ ات، یعنی پدا، یعنی منی پاد چست مکمل ختم بو۔ دگہ جستے اے بوت کہ اے مردم باریں فوجی یونیفارم توکا اتاں یا کہ سیول ڈریس توکا اتاں؟ اے سیول اتاں واجہ۔ جی نا، جی نا، اے ٹیما ایشان مرا آورتت دگہ مردمان اودا، چھاپہ جنگا دگہ مردم اتاں، دور دیگ ٹیما، یعنی ما ندی کہ اے چی وڑیں مردم، چی وڑیں نیاں۔ صرف ہمے منی ہمے دست مستن چیز کرتا، صرف منی ہمے پٹی دور ات، پدا ما ہمے شہید عابد ءَ دور کو۔ اے ٹیما معلوم نہ بوتا۔ صرف ہمے پٹی انت، من لیٹا ندی کہ گاڑی سے، ایشانی سے گاڑی اتاں، ایشان انچو دور دا، صرف پٹی انت، لیٹ درست اتاں، باقی ایشان ہمارا انچو دور دا، دیم پا سیدھا شتاں تربت نیمگا۔ ما لوٹت گیشتر بزانیں کہ اے وہدی کہ اشانا ہما سنگتانی جست پرس کرتا، باریں ہمے معلوم بوت کہ اے ٹیلیفونانا گوش کناں مردمانی یا کہ نہ اشانا ہما مخبر گیشتر حال دیاں؟ جی ہاں، جی ہاں۔ اے چیزا رو جب ما محسوس، اے چیزا رو ما محسوس کرتا، باقی ما اے چیزا رو نہ سمجھت کہ جی ہاں، ایشانی ہمے گپاں گوش داشتاں، باقی منی جندے فوٹو بارنا کے داتت، منی فوٹو ایشانی کرا شتت، یعنی خدا زان کے برتا، کے داتا، باقی آنو پدے سنگت بزانن کہ کے داتا، کے نہ داتا۔ گپ گوشدار، ما ٹیلیفون ءَ گوں سنگت ءَ رابطہ بوتگاں، گوں انوں گوں تا درو ساری ءَ حال احوال کرتگ کہ ما وامدار ءِ نیمگا زر ءِ گرگا۔ ما گوں سنگت ءَ حال احوال کنگا اتاں کہ بھئی مئے پنچ وامدار ہستیں، ما رہگا ایشانی نیمگا زر ءِ گرگا، باقی ایشی ہمے گپ ٹریس بوتگ ایشی کرا، باقی ما اودا شتوں، من ایشی تو گپ جتگاں، فلان مردم، باقی بریا اے مردم ءَ مر لوگا بر، باقی ایشی روچ ءَ چاپہ جا، من ایشی تو گپ جتگاں، من گوں اے گپ نہ جتگاں، باقی تا شما انچیں گوں من دشمنی ہے، شما یعنی یا تو شما دز بگوئی کہ باقی مئے زرانی سرا بوتگ و باقی مئے گپ اودا نی بوتگ، باقی دگہ ہم گپ نہ جت۔ باقی یعنی تنگ مر باز اش کو، سزا باز اش دا، داگ اش دا، یعنی ہرچی آوانی کارروائی اتاں، آوان کرتاں، باقی ما گناہان دگہ حال احوال نہ کو، دگہ ہمے بی ایس او سنگت اتاں، یعنی ما وتی بی ایس او سنگت نے گسانے باز مر جست کو، تو مر بر پنا سنگت گسا، باقی گوشی کہ بھئی تو مر ہمائی گسا بر، گوں مت تاوان کم، من گو بھئی ما کسی نزانی تو کئی گسا بریں۔ ہمے تشدد و سزانی بارے ہم ما لوٹت بزانت کہ چہ وڑیں سزا بوتگاں؟ اچھا، اچھا، سزا ہمے بوتا، سزا ہمے بوتا، مئے لنکک اش کاٹ کرتگاں، سزا ہمے بوتگاں، مئے لنکک اش کاٹ کرتگاں، باقی سزا ہمے بوتگاں، ما داگ اش داتگاں، باقی گولی جنگا رند، یعنی مئے دستان گلیڈر کرت، جیان لنککاں ہم ڈرل اش کرتا، باقی داگ اش داتا۔ واجہ لنککاں کرتگ اش، مئے لنکک، یک لنککے دور ایں، ایدگر سوراخ ایں، باقی پاداں ہم مئے داگ اش داتا۔ داگ واجہ ما ہچ بے سما بوتگوں، آواں پشتا ہمارا داگ داتا، وڑ وڑیں داگ اش داتا، ورنہ کرنٹ اش داتا، حساب کتاب اش داتا۔ پدا مئے لوٹ ہمے بوت کہ آ وتی سزایاں تفصیل سرا بگوشیت۔ واجہ، باقی ہمیشہ اولی سزا من ہمے تا مئے لنککاں گلیڈر کرتا، دومی ہمیشہ مئے آدگہ دستان گلیڈر سرا سوراخ کرتا، باقی ہمیشہ مرا داگ ماج داتا۔ انو کہ من گوں تو گپاں، باقی منی دنتاں منتاں گپ سیل نہ، کم کم گپ انچا من گوں تو گپ سیدھا سیدھا درا جاتا، باقی ما ایک گپ ہچ نہ جتا۔ یعنی منی جند سکن سک معذور، باقی منا یک گولی لگتا شمے کلاجوڑ کرنا، شمے لگتا، باقی منی جندے سے چار دنتاں کپتا، ایک گپ ہچ نہ جتا، منی جندے سے دنتاں کپتا، باقی منی آدگہ دنتاں درا سیلاں کہ اے مرچی منی پہلا روچ بوتا کہ من ایک گپ جتا۔ اے 11 مارچ 2011 روچ ات کہ آئی ءَ ما ہمے لوٹ ءَ جست کو کہ مروچی تو چے حال توکا ئے؟ جی، ما انو منی پاداں راڑ مانے، منی دستاں راڑ مانے، باقی منی کلاجور ایں، اے فل ختم ایں، باقی منا نوکیں ایشان کلاجوراں، ایشان منی پاداں اڈ دور کرتا، پدا منی کلاجوراں مانش کرتا، باقی منی دنتاں منتاں درا سیلاں، باقی انو منی خوراک پیپے سرا ایں۔ چہ اے گپاں چہ دو ماہ چہ رند ناصر ڈگارزئی لوٹی بروت کوئٹہ ءَ، اودا پہ وتی علاج ءِ واسطہ ڈاکٹرے دپ بکپی کہ آئی ءِ پاد ءِ تہا یک راڈے مان کنگ بوتہ کہ ہما تیر جنگ ءِ سبب ءَ آئی ءَ در بکنت۔ اے 23 مئی 2011 انت۔ آئی خاران ءِ بس اسٹاپ ءَ چہ نائٹ کوچ ءَ چہ دیم پہ کوئٹہ ءَ روت۔ آئی ءِ گوما آئی ءِ برات ہمراہ بیت۔ ہمے نائٹ کوچ ءِ تہا یک چمگندیں مردمے ہمراہ بیت، آ چش گوشیت۔ من کلان سیٹ ءَ سوار بوتگوں، تقریباً 26 لمبر ءَ۔ شہید نندوک بوتا 7 لمبر سیٹ ءَ، محمد گل ڈگارزئی نندوک بوتا 6 لمبر سیٹ ءَ۔ ایشاں تب نوشکے سوریں گاڑی بنداک بوتا۔ واجہ گاڑی بس پشتا، بس پشتا، پشتا تو آران کو بس کجا اوشتات، ایشی سائیڈ ہوٹل ءَ تر داشت۔ ایشی توکا واجہ چار مردم۔ شہید ناصر ڈگارزئی واجہ ایشی لکپاس ءَ جیلک لکپاس انچو پاس کے برزگا ایشی ایف سی گاڑی آ، دو سے گاڑی آ، ناصر ءَ اول سر ایر کو، پدا محمد گل ڈگارزئی ہمے گوشت، بھئی مریض ءَ تو چی ایر کنگ ءَ؟ محمد گل ڈگارزئی مریض ءَ تو چی ایر کنگ؟ محمد گل ڈگارزئی گڑا پر محمد گل ڈگارزئی میدان ءَ کشتش، محمد گل ڈگارزئی جتش گاڑی ءِ تہا دورش دا دیمار بستش۔ ناصر ڈگارزئی ءَ دو مردم ءَ دستا گپت، ناصر ڈگارزئی چتش کو گاڑی ءِ تہا نندارینتش۔ گپ و تران چودا نہ کو، خالی محمد گل ءَ جتش کمو، محمد گل ءَ گاڑی پشتا دور دا، ناصر ڈگارزئی دو مردم ءَ یکی دستا گپت، یک دستا چستش کو، گاڑی تیرش کو، گاڑی شت تو کورے پدا آت، گوشی کہ شہید مریض ءِ سامان ءَ بدے گوں۔ مریض ءِ سامان کرسی بوتا، کرسی ءَ زرتگش اور دگہ پال مال بوتا، ہمے ایکسرے میکسرے ہمیشان زرتگش۔ ہم 29 نمبر سیٹ ءَ سوار بوتگوں، ایشان انچو شہید ءُ محمد گل ڈگارزئی، ناصر ڈگارزئی ایر کو، دیما بس شت، من ایر آتوں، من گوں ٹرک ءَ سوار بوتوں۔ من شتوں سیدھا کوئٹہ ءَ۔ ناصر ڈگارزئی ءِ آدگہ ہمراہ مہراب عمر ءُ عابد سلیم 24 مئی 2011 ءَ مرگاپ ءَ کشگ دور دئیگ بوتاں ءُ ناصر ڈگارزئی ءِ کہول ءِ پون ٹریس کنگ ءِ سبب ءَ I S I ءَ آئی ءَ وتی کرا دارگ ءَ ترس بوت، پرچے کہ 16 جولائی 2011 ءَ وہدے کہ آئی ءِ کہول ءِ گوما گپ تران ءِ سبب ءَ آ ہمے سرپد بوتاں کہ میان استمانی انسانی حقانی پہریزوکیں گل ناصر ڈگارزئی ءِ جست ءُ پرساں انت ءُ ہما شپی 16 جولائی ءَ آ کشگ ءُ دور دئیگ بیت ءُ بلے آئی ءِ لاش ءَ 17 جولائی 2011 ءَ کوئٹہ ءَ لکپاس ءِ گورا دور دئینت۔ ناصر ڈگارزئی ءِ برات محمد گل ڈگارزئی انگت پاکستانی چیریں ادارہانی دستا قید انت۔